اے میری نظم جیندا عنوان ادھوری زندگی۔ اے زندگی فضول ہے، اے زندگی فضول ہے، بے اصولی ہے اتھاں، اصول بے اصول ہے، اے زندگی فضول ہے، اے زندگی فضول ہے۔ سویر ہے یا شام ہے، الاوݨ ات خنام ہے۔ سویر ہے یا شام ہے، الاوݨ ات خنام ہے۔ حرام سب حلال ہے، حلال سب حرام ہے۔ وزیر ہن خوشامدی تے شہنشاہ غلام ہے۔ ایہو جیکر نظام ہے، نظام کوں سلام ہے۔ نہ ہے خدا دا خوف کوئی، نہ چاہت رسول ہے۔ زندگی فضول ہے، زندگی فضول ہے۔ اور شگن دے سب شگون ڳئے تے ضائع سارا خون ڳئے۔ شگن دے سب شگون ڳئے تے ضائع سارا خون ڳئے۔ بش دی ہکی کال تے بدل اتھاں قانون ڳئے۔ بݨ اساݙے حکمراں فرعون ڳئے، قارون ڳئے۔ واہ جمہوری دور آئے، عوام دا سکون ڳئے۔ لاش اپݨی آپ چاؤ، اے روز دا معمول ہے، زندگی فضول ہے، زندگی فضول ہے۔ اور شعور سارے بے شکل، اصل اتھاں نی در اصل۔ شعور سارے بے شکل، اصل اتھاں نی در اصل۔ جہل عالم ہے اتھاں، عمل اتھاں ہے بے عمل۔ تیݙا درد ہے سڄݨ، نہ ݙوہڑا ہے نہ ہے غزل۔ نظم دے نظمی روپ وچ جیرھا کجھ سݨائے کنول۔ سجاک تھی، اشاک تھی، توں آپ ݙس قبول ہے۔ اے زندگی فضول ہے، اے زندگی فضول ہے۔ بے اصولی ہے اتھاں، اصول بے اصول ہے۔ اے زندگی فضول ہے، اے زندگی فضول ہے۔